السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله عز وجل اليوم عندنا موعد مع مراجعة الثانية والمراجعة الأخيرة من هذا الأسبوع هذا الأول إن شاء الله. أهم شيء الآن هو أن تراجعوا إن شاء الله. ما عطيتنا الجمل ياك هي المراجعة الثانية، الأولى كانت مراجعة الأفعال، إلا أن المراجعة ديال الجمل هذه كخصها الإنسان يكون ضبط اللي فات كامل، يعني الإنسان ضبط لي فيرب اللي دوزنا فيهم كاملين، ضبط الجمل اللي دوزناهم كاملين باش نقدروا أننا نراجعوا ما عطيتنا. لهذا هذه فرصة باش أن تشوف واش فعلا باقي ضبط داكشي مزيان، واش دخل في الراس، واش نتلف، باش الإنسان يعاود المراجعة الثانية والثالثة مع نفسه ويشوف فين كاين المشاكل باقا بالضبط. وهذه إذا كان هاد الشيء اللي داز في هذا الأسبوع هذا كامل مضبوط فهذا خير، ياك يمكننا ننتقلوا للأسبوع الثاني. إذا ما كانش غادي يكون فرصة أن الإنسان يرجع، وهذه مع العلم بأننا غنستمر مع الأسبوع الثاني إن شاء الله. إذا نبدأ إن شاء الله. أول جملة عندنا اللي ما قدامنا: Je cherche une solution. شنو غيكون معنى ديال الجملة هذه؟ Je cherche une solution. إذا الأساسي أن غادي نعطيك جملة ياك، غادي نطلب منك أنك تعطيني الجواب ديالها. غادي نعطيك وقت ديال 5 ديال الثواني ياك. غادي نحسب أنا 1 2 3 4 5. طبعا 5 ثواني ماشي بهاد السرعة كاملة، وانت خصك ترد عليا. أيضا غندوزو في الجمل اللي ما جايين كاملين إن شاء الله. إذا je cherche une solution. المعنى ديالها أنا أبحث عن حل. الجملة الثانية: j'achète un livre. إذا المعنى ديالها أنا أشتري كتابا. الجملة اللي موراها: vous envoyez une lettre. إذا المعنى ديالها أنتم ترسلون هدية. Je cherche une solution. أنا أبحث عن حل لهذه المشكلة. Mes amis t'envoient un cadeau. إذن أصدقائي يرسلون لك هدية. ديك تي t'envoie لك هدية. إذن chaque dimanche nous achetons des cadeaux. إذن كل أحد نحن نشتري هدايا. Je cherche une solution à l'aide de mes amis. إذن أنا أبحث عن حل بمساعدة أصدقائي. Malika raconte une histoire à ses enfants tous les dimanches avant de dormir. إذا المعنى ديالها مليكة تحكي قصصا لأطفالها كل يوم أحد قبل النوم. لأطفالها ses enfants قبل النوم avant de dormir. Je raconte une histoire à mes enfants tous les lundis avant de dormir. إذن أنا أحكي قصة لأطفالي كل اثنين قبل النوم. قصة une histoire لأطفالي à mes enfants قبل النوم avant de dormir. Pour trouver des bonnes solutions à vos problèmes, vous demandez de l'aide à vos amis. أعيد: pour trouver des bonnes solutions à vos problèmes, vous demandez de l'aide à vos amis. لكي تجد حلولا جيدة لمشاكلك أنت تطلب المساعدة من أصدقائك. لكي أو كي pour أو من أجل مشاكلك إذن vos problèmes. المساعدة de l'aide. تطلب المساعدة demander de l'aide. إذن كي تجد حلولا جيدة لمشاكلك أنت تطلب المساعدة من أصدقائك. Pour trouver des bonnes solutions à mes problèmes, je demande de l'aide à mes amis. Pour trouver des bonnes solutions à mes problèmes,
Je demande de l'aide à mes amis. إذن معناها لأجد حلولا لمشاكلي mes problèmes مشاكلي أنا أطلب المساعدة من أصدقائي mes amis أصدقائي. Le père raconte souvent des histoires à ses enfants quand ils rentrent du travail. Le père raconte souvent des histoires à ses enfants quand ils rentrent du travail. إذن عادة souvent عادة يحكي الأب قصصا لأبنائه أو لأبنائه عندما يعود من العمل. Le père raconte souvent des histoires à ses enfants quand ils rentrent du travail. عادة souvent عندما quand يعود il rentre. Quand je termine mon histoire, je sors de la maison. Quand je termine mon histoire, je sors de la maison. عندما أنهي قصتي أخرج من المنزل. Le père est souvent fatigué, alors il salue ses enfants et s'en va à se coucher. Le père est souvent fatigué, alors il salue ses enfants et s'en va à se coucher. Le père est souvent fatigué, souvent عادة يكون والauxiliaire être متعبا fatigué. عادة يكون الأب متعبا لذا alors لذا يحيي أطفاله ويذهب لينام. الآن غادي نبدلو شوية ياك الأساسي الآن هو أنني غادي نعطيك جملة باللغة العربية عليك أنك تترجمها باللغة الفرنسية. حقيقة الأمر أن هيدا غيكون ياك أننا كنضبطو يعني كنفكروا باللغة الفرنسية كنفكروا باللغة العربية وكنترجموها للغة الفرنسية. فاللي مطلوب هو أن نداو من فوق من الأفضل أنه يكون هيدا نعطيك باللغة العربية وانت خصك تضبطها لي باللغة الفرنسية. إذا هنا أخي فارق عمله ياك ديك الكاف خطأ. أخي فارق عمله. إذا mon frère a quitté son travail. Mon frère a quitté son travail. إذا نمشيو بنفس الطريقة 5 ديال الثواني وحنا ماشيين إن شاء الله. هو أحرق أوراقه. هو أحرق أوراقه. إذا il a brûlé les papiers. أوراقه إذا خصها تكون هنايا سي بابي. أعتذر سي بابي ماشي لي بابي. il a brûlé ses papiers. الجملة اللي موراها هو بقي في المنزل. هو بقي في المنزل. إذا il a resté à la maison. il a resté à la maison. نحن ندفع السيارة. نحن ندفع السيارة. إذا نحن nous poussons la voiture. Nous poussons la voiture. هم يفارقون المنزل. هم يفارقون المنزل أو يغادرون المنزل. Ils quittent la maison. Ils quittent la maison. نحن ندفع الدراجة النارية نحو المرآب. نحن ندفع الدراجة النارية نحو المرآب. إذا المعنى ديالها Nous poussons la moto vers le garage. Nous poussons la moto vers le garage. هم يبقون في الفراش. هم يبقون في الفراش. Il reste dans le lit. Il reste dans le lit. قبل مغادرة المنزل أحرق كل أوراقه. Avant de quitter sa maison, قبل مغادرة منزله sa maison, il a brûlé tous ses papiers. أحرق كل أوراقه. Avant de quitter sa maison, il a brûlé tous ses papiers. بعد إحراق أوراقه غادر المنزل.
après de brûler ses papiers, il a quitté la maison. أثناء مغادرة المنزل يرفع رأسه لمشاهدة السماء. أثناء مغادرة المنزل يرفع رأسه لمشاهدة السماء. En quittant la maison, il lève la tête pour regarder le ciel. En quittant la maison, il lève la tête pour regarder le ciel. الآن أثناء مغادرته المنزل هو رفع في الماضي هيك. رد بالك هو رفع رأسه لمشاهدة السماء. أثناء مغادرته المنزل رفع رأسه لمشاهدة السماء. إذن en quittant la maison, il a levé la tête pour regarder le ciel. Il a levé la tête pour regarder le ciel. Il a levé passé composé ماضي. أثناء مغادرته المنزل من عادته أن يرفع رأسه لمشاهدة السماء. من عادته. إذن en quittant la maison, il a l'habitude de lever la tête pour regarder le ciel. من عادته, il a l'habitude. إذن ديك الساعات il a l'habitude de lever la tête. Il a l'habitude de lever la tête pour regarder le ciel. كل الرجال الذين أعرفهم لا يبقون في العمل بعد الزوال. كل الرجال الذين أعرفهم لا يبقون في العمل بعد الزوال. Tous les hommes que je connais, الذين أعرفهم, que je connais, ne restent jamais au travail après-midi. واحد خطأ صغير هنا ne reste ENT يعني الرجال. Tous les hommes que je connais ne restent ENT ne restent jamais au travail après-midi بعد الزوال. عادة يذهبون إلى المطعم للغداء. عادة يذهبون إلى المطعم للغداء. Souvent, عادة, ils vont au restaurant pour déjeuner. Souvent, ils vont au restaurant pour déjeuner. إلا أنا أحب أن أبقى في العمل لأكمل عملي أو لأكمل واجبي. إلا أنا أحب أن أبقى في العمل كي أكمل واجبي أو عملي. Sauf moi, إلا أنا, sauf moi, j'aime rester au travail pour terminer mon boulot. Pour terminer mon boulot. كي أكمل واجبي. هي ترسل رسالة إلى مديرها. هي ترسل رسالة إلى مديرها. Elle envoie une lettre à son directeur. Elle envoie une lettre à son directeur. هذه كانت مراجعة عامة الجمل هذا الأسبوع الأول. إن شاء الله عز وجل الفيديو القادم نتلقاو مع دروس جديدة وأفعال جديدة وجمل جديدة. إن شاء الله كل مرة الأمور تزيد تتحسن، كل مرة الأمور تزيد يظهروا دي فيرب جداد يمكن ما كتعرفهمشي وبعض الكلمات جداد يمكن ما كتعرفهمشي. طرق ديال صياغة الجمل ياك كل مرة نزيدو نصعبوها شوية. حنا ماشي كنتعلموا عاطيتنا إن شاء الله. أهم شيء هو أن الفيديو دا يتراجع ياك، وإذا كان فيه شي خلل يعني جبرتي شي أمور ما فهمتيش الترجمة رجع الفيديوهات السابقة، زيد فتش نتي بحث نتي بديك الشاهد شوية في جوجل. الله يوفقك، الله يسهل الأمور. السلام عليكم ورحمة الله وبركاته.